الحبابات مثلا اسمها زفلاون مرحبا سيسون ارزالات اورستيفي مرحبا سيسون الواهي البوسا تديان تبوسات مثلا نغال الماس تبونا قداش سلوين تمورت ناغمي يغال في ذاكي حضرت ونغمس نف فرنسا لوبينيون فكرت مون سفين الاحوال تمورتنا ولا يند شو ام كيتولي اللي حالا تمورتنا نتورام كيتولي العلاقات الجاروك دو فرنسا العلاقه الجاروك تمورا غادي قارفن تيغاو كليات مثلا تيمسالين يغالد مستبونو كيستوك ذا ونغمساكين ارومي نان فرنسا سيد نوالا غورس نولي شو دينا ماشي تيكر تام زوتي دي هضركا لوك ذا تغمسان فرنسا يهضر دوك فرونس 24 وسان قاعدان يهضر دوك تغمسان تمورتنا ديغن اسانسي نفهم لي بوين فور عندنا كا وهذا نوال انشو دوالي سوق تيدت انتاشي انزين يالاس يعني زرفون بومدان يعني اللي حاله الكورونا جيت مورتنا لحاله تدم سنت مورتنا يقول ليت مثلا ادنو على غوس تسقيدي بوهي البوسا تدين تبوسا لوك تكرا ان فقاون الحرمه دينو كيدينو كانت ما غنسنت مثلا كي وهذا فدوغ اهيل بوسا لوك ذا مسا نعميط النبي اسماعيل تم ستانت وتم غنزي ساتي سيتي زوزو مسا نبيلا ما عرفاش اسم الزوف لما وتما اسلمين ما دام تم زود كاف دوك كذا ما ام كدنا سيدنا ويا كالي بوين فور مس شو دينا عبد المجيد تبون وجانا نقي لوبينيون تمزوت انا تمثلت منزوت يعني ولعت سمعت تيري تمثلت لي زرفان بومداني لكن كونيس اون ني با ان بي on n'est pas dans une phase de répression on n'est pas dans un pays de القمع كيدينا نسا ثورة on a commencé اجراءات التهدئه يسرحي كراي معنا سن سي الحفاس هناك مازال نكمل الكوفري ذاكي وان شاء الله هذه لين خلال زدات وان شاء الله الجزائر تغول خير تمور النظام دام زوت اولا ما كاين on n'est pas dans une phase de répression et que le processus كاين la libération des militants غادي يكمل وهذا نسرحي معنا سناكي سي اون بون نوفال يعني شو ديناك C'est une bonne nouvelle, même la suivi. فعال خاطر الفلاين في 62 كان الفلاين يبقوا نعم سكن مي اي بينير لا سي با اون فورم دو ريبريسيون غايبينير باللي هاد السرحه alors que مازال les jeunes sont convoqués devant les tribunaux يغلي قاعد تناعيل امغناس من الحراك يعتاد يضع نفيرة son affaire allait renvoyer pour le mois de septembre et puis d'ailleurs des jeunes qui nous appellent ils ont reçu des convocations ça me fait mal de voir les parce que أين كنا تبون باللي نروح les mesures تاع التهدئة c'est pas une répression et tout ça prouve deux choses ça prouve que la justice n'est pas indépendante puisqu'il a décidé de il va ordonner des libérations, il va ordonner la libération des journalistes, la libération de pauvres citoyens qui ils vont exprimer leurs opinions sur des situations à la Taïchine, à souffrir. Et la deuxième des choses, c'est que tout dialogue, toute initiative politique, aucune ça. ما يبغى وزاد ولادي الرحمه pour aller vers une véritable transition اللي تبغى الشعب او ماذا تبنوا الجزائر الجديده au détriment des libertés مرات تبنوا الجزائر الجديده نعرفوا est-ce que ça l'arrière-pensée c'est de relancer le débat avec la constitution donc il est prêt à faire une concession donc الانسان حقكم les avocats اسمي بالقار ما نتولي لي دوسيي نتولي بليكي دي دوسيي القار دويتي سي با دي détenus c'est des otages صافي تما يبغى يتساوي الناس باش تناول السرحه ويجي له نهضر بالتوستيرون نتوما القار نو هذا القار اين يطلب الشعب c'est le changement radical du système. C'est une période de transition, c'est élire une assemblée constituante, c'est écouter tout le monde. Très bien. Maître Nabila, le cadre de la loi, d'abord en tant que militant des droits de l'homme,
اقلكم افوكات دونك اقلكم سور التيران اقلكم قلنا تصور اللي حاله انك يقار اون ني با اونتري دون اون فاز دو ريبرسيون وكي بالك يردي ما غناش نكون ويان تقارنكم كرال جيرال باس اون بيريود تسافر كانت pour voir est-ce que vraiment on est en train de passer dans une phase de répression et يعني ça qui قالوا pas من تقارن les militants قانوني dans une phase de contre les militants mais est-ce que اشد نتقوا ولا كينس يعني franchement, ça me donne la chair de poule. Là, moi, je suis quelqu'un de radical. Radical, parce qu'ils peuvent emprisonner tout le monde, mais ils ne peuvent pas emprisonner la colle. On n'est pas dans une phase de répression. Il y a des signes dans la période de pandémie. Les lois de répression seront plutôt que la période de la pandémie. Il y a des signes il a modifié le code pénal, il a soi-disant des mesures de répression, alors que Chad, il suffit de lui parler dans son intérêt pour préserver sa santé. Il y a même et qui sont en pleine période de on va في البون دي ماك كيخاطروا في الفلان ما تدخل الطوموبيل يخرج من اكروسيون مليون هذا ماشي بالقمع يعني القمع الطبيعي كل سرغينا تتزاوج القمع في كونتيم في صحه صغير بلا قليل يسموه ولا شحال صحه صغير بلي ا تو مومون زعما باش نرفضوا الحبس parce que j'ai réfléchi l'Argentine, que ce déparatine ne répond pas aux besoins, que le rachat qui me tient, c'est de l'hôpital, que les mecs, on t'aide à devenir physique, on t'aide à devenir l'État ne prend pas en charge la sécurité du citoyen. Justement, Maître Nabil, أول قد قرأ وقال عندنا تيديس نتسا d'April ويا جو دينار كل حالة كيقار comme quoi l'opposition ne doit pas se faire dans l'insulte, dans l'invective et l'appel au soulèvement. بالك وكذا عن السبات شي مي تسوي مع الناس قال الحبس. J'ai pas compris la question. Vous êtes en train de justifier يعني وقال الحبس comme quoi c'est une répression وخطر تورين من وقال نادي نتيدت نسال الجانس ناس نو ناس يكون ما بوا الحبس نايون فايمانيس وقال لا police c'est que parce que il fait dans l'insulte, dans l'invective et à l'appel au soulèvement. Qu'on n'accepte pas, si vous dites qu'on refuse, il y a des gouverneurs de sinon autrement, vous êtes libres, c'est pas possible. C'est pas possible. Donc, il cherche l'intention, il cherche une naouaya, et puis il publie. Dans l'hôpital de Stanislas, dans l'hôpital de il n'y a pas les moyens. Ça fait je vais déjà dire, en 2020, les hôpitaux ne sont pas équipés. Les boucliers sur plus de 23 hectares, qui ne sert absolument rien du café de et où les choses ne se pas, je suis en train d'appeler à un soulèvement. Mais le soulèvement, c'est les mecs qui vont assumer la responsabilité d'un soulèvement par rapport à la mauvaise gestion. Là, il y a un conseil, une réunion, le ministre de la Santé, le ministre de la Tabac, le ministre de l'Industrie pharmaceutique. Il va avouer, c'est un échec. C'est une gestion catastrophique. Allez, vous dites, quand ils ont gagné, la honte qu'on conseillait. Ce n'est pas moi. La loi, le canon, le doustour, il aide que le chocolat, مسؤولة عن صحة المواطنين. والتجربة اللي يخدم لا سوليداريتي مع كان يخدم الميكات الاجتماعي قريبا اروح غتصور القوت غتصور الماسك غتصور الاكسجين في ديطار والتجربة الكلينيك ça me fait الدولة pour régler un problème de pandémie avec des mesures chaque jour, de nouvelles mesures. Pourquoi c'est pas efficace? On va dénouer le responsable du Chad. Le Chad, il est inconscient parce que Chad, il est inconscient.
باش كناسيين فينالمون الشعب il est mineur يحوج البوز الى السؤال ما يغادوش ما انفق في الحكم باسكو الشعب كيمون il est mineur الى قاتل البوز باش يقعد الى قاتل بوليسي باش يدير بافات فينالمون تحوج مرة ديمقراطيه وتستاهل مرة ديمقراطيه دونك الصغير كاينين الناس اللي رجعت moi ce que je sais une chose c'est que les libertés sont en danger en Algérie. Elles sont en danger. Un citoyen, il y a des vidéos sur l'état de l'hôpital un citoyen ils vont lui présenter des condoléances Comment je vais lui faire une affaire? Un journaliste qui couvre un événement, un journaliste qui essaie d'informer le peuple, c'est d'informer le citoyen qui est dans le rôle des sportifs. Les journalistes, c'est des délits de presse, c'est des délits de presse, le canon راه واضح ولاش الحبس داخل الدليل de presse. أي غلط باغي نافير يخلق ضررني alors qu'il n'a fait que son travail. أي غلط على الحبس pourquoi je vais condamner des journalistes qui n'ont fait que leur travail. أي غلط au soulèvement. Et le soulèvement, c'est la gestion actuelle qui va mener vers le soulèvement. Nous connaissons les avocats, les politiciens, vers la violence. La révolution pacifique, parce que la violence, le pouvoir, il braque. C'est son moyen de rester au pouvoir. Donc, il ne faut pas oublier qu'il est devant un chantier. Il ne faut pas oublier que ce président, il est devant un chantier et qu'il est son prédécesseur, il est le chantier. Alors, il a une constitution hydratissade, qui coûte que coûte. Et il ne faut pas oublier de laisser ce même régime qui a exécuté, qui a ordonné des arrestations. Au même moment, pour empêcher la pandémie des Hbous. Attention, c'est très très grave. On essaie de respecter les distanciations, on essaie de se protéger. Imaginez un peu dans quelle situation ils ont Hbous, des cellules une seule cellule. Est-ce que la distanciation est là pour le monde? Est-ce que la protection est là pour le monde? Donc, il ne peut pas le pardonner, mais il ne faut pas humaniste parce qu'il sera appelé, ça sont l'armée. جوستومون ترى ما تنبيله ترى وقاعد يسولنا كا بالك مثلا سقسينا هضرات ترى سكسي لي قال اطفال دي فيديو اتصادر لوبيتا متواضع الفاطل خاطر مام دافو مام لي ريسبونسابل دافو قال ان بون سيتويان سي سيلوي كي دينونس ما يولى الفاطل يعني ترى سيتويان دي فيديو خاطر يولى الفاطل دو لوبيتال هضره سي لي قال ترى سي ان دونجي بور سا فيز ما هذيكش مع الحبس مالغري كو كما ممكن نعين دبونت جونكوراج لي جون دينونسي المانا الفساد يعني مقلديك مورا يقسم دا شوف السيتويان أيضا لو بوفوار مع لو غوفرنمون الحكومة اللي انستالي باش تخبر إذا كان مدلل تخبر دون لانتيري بوبليك. Il y a des appels à témoins, des appels à dénoncer des situations. Parce que une administration, qui a connu des automobiles, dans un trou, faire la calandre, faire l'argent de l'automobile, elle finit à Vénézuela, elle finit à l'état des pionniers, elle se la balance sur les réseaux sociaux, et j'accuse celui qui n'a pas fait son travail. Elle sait que ça ne peut pas constituer un crime. Est-ce que il y a un avocat au Canada qui vient de déposer plainte contre le Premier ministre et la reine d'Angleterre. C'est chaud. Par rapport aux filles qui ont déposé plainte, il a déposé plainte par rapport au fait ils ont exigé que le vaccin, le corona, ils vont obliger les gens à mettre le vaccin.
ولكن باش تفرض باللي نكمل في مسمى وليو que ce soit الشعب انا يشوفوا الكارطه الدوله parce qu'elle l'a pas protégé ou qu'elle a les moyens de se soigner ou qu'elle a les moyens de se protéger, il y aura des qui dénoncent elle dénonce les manquements de وين في قارن أسمين في طرفنا أسمين l'état de nos malades أسمين شي خصوصا وبعد الناس ما تخطبي في الحد فلا ينسى شوز القوانين القمعية يجي يخدم لي يجي القوانين القمعية يقارن بلي vous n'avez pas le droit à faire la photo كيوت بلا l'autorisation صورة ما يلاتش مرة لوبيتال تفيلم الطباء ولا يدير بصح يبوزي ليكسبوزي ان دونجي il a l'autorisation il mais ما يلاتش مرة لوبيتال تفيلم حاشا الخني ديال القاعة تفيلم لا سيتواسيون باش ليدي ولا لي malades sont jetés par terre les morts sont par terre la vidéo il ولا تندير الملائكة في القاعة كل واحد شوفي tout le monde mais أنا شتاقي même ماشي هناك في الميديا dénoncer qu'il faut poursuivre صافي ولدي هاكي لقى غنوصلهم إلا قد ساعدني في البطل يعني كنا نشوفهم سمح لي نموت غرض الكورونا c'est بالكذب si nous la respectent ils encouragent la dénonciation pas la dénonciation d'une mauvaise gestion أي غاد parce que tu l'as dit أركز كي فيلمي فعشان ما ينوتك filmer un hôpital, filmer quelque chose, un danger من الدولار ولا je sais pas. Mais ماشي celui qui a dénoncé la César. وين ما توجي accusé de تيداوي لا بروبليكتور. إلا كيداوي باللي أين كان في المير ديال الكذب. جينا أروح شوف لي الكارطة شو راهي عند البلاغ الكاذب، التصريح الكاذب، التشهير الكاذب، ولكن صح مي السبيطار الكاذب يتشوى في justement مثلا نبيله مش كنولي كي نكونوا ني با دون اون سيتياسيون دو ريبريسيون ديال الوقت نتا عطاسي ما نصح بالك الحاله نتاع شكاتورا سي انكور بير بارابور لي حاله إقلان قبل يعني شنو رايك كمية مثال تاقي لا سيتياسيون تورا ولا سيتياسيون ما مدينا سيتياسيون بوتفليقه يعني الوقتيس. Pourquoi j'estime que c'est une situation de pire. Enfin, sur plusieurs angles. C'est une situation de pire parce que le peuple, les choses humanistes, les doigts attaquent là la pandémie. Il arrive à manifester, la marche, sur les slogans, il va se révolter pacifiquement les marchés. خاطر كل السيتوانيين فيك تتمت بالعمل كان خدم اتقل النيادي مقلشة خدمة مقلنا خدمتها اتونسيون الشاب لا اتان ان تكري الوعي تري رابيد خاطر تقولوا الشيء في قارئ كذلك بطليا ممكن بريزون شارج سانيتير سوسيال دون راشيموس سيلاز لا سيتياسيون ايكونوميك ولاش اي دونك انا الكذب انا المطركاج انا le ministre de la communication diplomatique et journaliste c'est pas normal. Il fait on va assumer la responsabilité d'un dérapage. ما عرفناش نقنعوه ودينا تحمل الغريات خدم غرياتك عاد بغيت شرح غير خدمه ما راحش دور دي سيتياسيون تاع لا ريبريسيون دي شي متاكد donc très bien c'est une situation qui est plus grave. Elle est plus grave dans la mesure elle échappe, il est pris en otage par cette pandémie. Il ne peut pas s'exprimer. Oui, il est là avec une réveil et attention, mais il est là. La pandémie qui a sur le royaume. Tout la salle. Il va appeler un vote, il va appeler un référendum, il va appeler un
elle va dire aux jeunes des choses, qu'est-ce qu'il y a lieu, avec des avoirs nazis, quel est le projet politique, et elle négocier qui veut. Et pour moi, en tant que militante politique, là-dessus, je vais négocier avec ce pouvoir de son départ. Justement, تمثل تلقى مثلا نبيله justement تمثل تلقى السير chose à négocier si son départ ça مش كسر الانسان il a confiance en la situation il قال que je suis porté candidat à la présidentielle au nom de la société civile et au nom des jeunes نحكي وذاكي رانا في قاشوش تمورت يمكن نهضر اسم لي جون ناكي اسم la société civile c'est comme si يعني شي تقارضوا كل انسان تولى خلاف تولى حوايج ناضا يعني انسان كيقال لكم كالمزيان كاع هنا نكودي لا سوسيتي سيفيل سنكودي attention مثلا لا كوبول المجمع باش المجمع pour demander بوتفليقه دي بريغان 5e mandat تشوف لا سوسيتي سيفيل et les jeunes avec tout le respect que je dois aux jeunes que j'adore mais الغالب يدي في الطمع نروح ننزل بحكم كان تفضلي c'est pas mon problème que chacun assume ses choix c'est pas mon problème mais tu auras toujours Hosni comme référence c'est Qarad ce pouvoir a fabriqué son opposition il a fabriqué ses associations il a fabriqué ses partis politiques il parle de cela allez يختاروا تقول هذه الشقل وهذه dans un monde virtuel. Sur la l'équipe, ça a 200 amis de Facebook. Dans 2000 amis de Facebook, c'est des amis virtuels. Donc, ils parlent de société civile virtuelle. Société civile, vous êtes gravides autour du pouvoir depuis toujours. Mais ça, pendant une année, d'une façon pacifique, qui a demandé pacifiquement le changement du système et demander le départ du système de détruire Kawaii de programme. Il y a un océan qui se sépare entre le peuple et ce pouvoir. Le peuple qui ne demande rien à Ibad Rabbi. Il a أصدرت بالشعبيكي على يقاضي وين يحسن وين يخدمون وين يقدرون. Or, ma femme aujourd'hui, Guapan, imagine Fini, ne veut pas يهلش يوم من المليح. Imagine تحفظ stylo. Vous allez lui faire signer un acte de vote de Chouklamoutis. Vous avez profité de sa faiblesse. Oh, c'est criminel. Parce qu'elle est stable, c'est exactement c'est que c'est un pouvoir qui profite de sa faiblesse pour l'écraser encore plus. Il ne peut pas le pardonner. Il mérite mieux. Il mérite un peu de considération. أشوف ضريب حبس السيد تقلي قريبا يجيتو أنا حبو 30 يمين أنا تخسري بلوس دو 5 mois que j'ai pas vu ma famille خاطر il faut pas oublier que dès le début de la pandémie الحبس n'a pas le droit aux familles n'ont pas le droit à la visite familiale شري الحبس عن un coup de fil par mois et dans les jours où j'ai terrorisé une famille leurs parents il est à Adran. Ça fait 5 mois qu'il est en prison, ils ont eu droit à un seul coup de fil. Et à ce point, ils m'ouvrent une scène, c'est pas possible. Je sais pas, on verra la tranquille, ils sont que le président par la force des choses, n'a pas qu'il a été imposé, n'a pas que placé là. Mais quand même, un peu de respect à ce peuple. Et c'est un peuple à pas qui se fera et pas d'arrêter. Un carotte d'ailleurs, et il n'est pas prêt à mourir ce peuple, il n'est pas prêt à se... La Keshmina, vous savez qui parle de dérapage, d'incitation à la violence, la Keshmina. Comment maintenant بلا سقسان قالوا يعني سمحي كان بالك عطلا في اللام فغان كومونتير في لافير كاين الكوليغ عبد السامع عبد الباسط عبد السامع زريره يضلوت انت مازال نحكم في 3 سنين البروك عبد الحي عبد السامع سمحي 3 سنين الحبس البروكورور العراقي 20 سنه الحبس هذا سميتي كان
مثلا عبد الحي صب دار تمور خاطر لا في كونفيونس هناك لافير قيت لا وقت العصابه الوقت نبود في اللقاء دونك يصب افيك وليس اني سبايز راكم كوا بالك وحكمنا في على فان 3 سنين الحبس امتي كما ترى في لافير قي مور شغل sur une affaire un peu, je ne suis pas constituée, je suis vraiment désolée. Je n'ai pas les éléments de cette affaire. La seule chose que je veux dire, c'est que les avocats, c'est incroyable. Les avocats de l'affaire Agui, c'est une affaire, vraiment c'est un montage. C'est une affaire montée de toutes pièces, où je m'arrête de rentrer détailler partout où c'est là, mais je sais une chose, une faveur, il y a des avocats qui m'ont appelé de mettre Ismaël Choutoula, confirmé 3 ans. Voilà, c'est-à-dire que l'histoire des philosophes, mais qui n'a, je vais peut-être dans une petite cellule, on va dire, mais je ne peux pas m'allonger, je vais mettre un deuxième détenu, mais je ne peux pas m'asseoir, je vais mettre un quatrième, un troisième détenu, je ne peux même pas me mettre debout, il ne fallait pas te prendre en faire au juge. C'est une reculée. C'est-à-dire les 3 ans étaient fait beaucoup pour un journaliste, mais comme c'est confirmé, c'est-à-dire le deuxième jugement a confirmé le premier jugement, les avocats étaient contents. Est-ce qu'un Mahatar, il aurait pu être nous, ils auraient pu, le procureur a demandé 20 ans. Mais ça reste une condamnation. Il est privé de sa liberté pour avoir fait son travail. Il reste que c'est un journaliste qui est condamné. Est-ce que c'est une leçon pour les autres? Est-ce que c'est pour faire peur aux autres? Et je communiqué dans ce papier. Les méthodes c'est يقار des théories elles c'est-à-dire pas le chat. وبعد اختيار وشغل بالتقرب بالتبعية بالفعل. c'est pas tout bateau. C'est trop. والله هالكلمة جماعة والله كي يا بلوكسي حميد والله العظيم يا أستاذة لو كان يعطوا لي تراكتور نروح نحرف ولا هاد الخدمة تاع ترو بزاف أتفرج بطل يكتبوا لي الشلاغة يكتبوا تبارز ومن بعد كانت خصوص الدنيا كتقرر حكومة المدارس يرضوا القرار ديال شحال شي مازال لو كانت الدنيا كان يكتبوا هذا البطل يسمو سجل صغاري مغرب أتعدي بيريود أتعدي ليكيب خاصة الغشاير مهد الكروات نتاع الشعب الباغي يبغي خاصو غادي هادي وغادي يخسر وين يهضر مسكين هادي يخسر وين يخدم الفلاس باسكو البوفوار le problème en Algérie c'est que quand tu prends ce poste de ministre حتى صغيرة يخدم في مدير زي ما عندنا في الشعب. Alors que dans les pays qui se respectent, est-ce que le gouvernement travaille pour le peuple? Est-ce que tu as le droit à dire il devient un homme public. شخص عام شخص معروف على الساحة الوطنية تختار بلا جيستيون تقول لك بدي يخدم. J'ai rien à voir avec tout. حسيت معايا راح تمشي ولا تاع السودان حسيت ما يقدرش حسيت ما توصل الشرف ليش tu as mal géré, Le ministre de la Santé a mal géré la pandémie. Le président, il a dit, et le ministre de la Santé a dit, c'est pas le cas pas, avec des choses de plainte à président de pause. C'est pas sérieux. J'ai dit à Kinara, il est mettre soufflement. Parce que pour eux, le chat, il est là pour subir. Pour subir. أنا خليك تتصرف، أنا خليك تلهث، أنا خليك تدير واش تحب. Mais انت décidé à la انت décidé شو تصور اشوف ولا تكشمن la pandémie on a eu à discuter avec des malades avec des cancéreux avec des malades chroniques ولاش تواجه ما غير عن كل les réseaux sociaux كاين éminent professeur qui est installé en France il est sur la santé بشكا un avion. Il va nous rapatrier à l'Algérie, on va venir donner un coup de main au... Il y a pas de chose à l'Algérie, il y a des médecins qui la Chine, ou de la Chine. Alors que l'Algérien qui propose de venir pour porter secours à ses confrères et à ses collègues aussi, avec ses hélicoptères de Hafidienne. Pourquoi? Donc il y a beaucoup de choses. Il y a des situations quand ça concerne la santé publique,
je ne réfléchis pas, j'agis. Après-demain. En fait, le gouvernement, le président, il est entré. C'est pas tout ça. Il y aura au lieu que ce soit le gouvernement, il y aura du gouvernement qui a chaque système. Non, mais je ne sais pas non, mais tu veux, arrêtez. La répression n'a jamais construit un État. Très bien. La répression n'a jamais réconcilié le pouvoir du respect. La mauvaise foi, l'absence de légitimité, le système criminel à partir du mépris, le cœur envers un peuple extraordinaire, un métier de chef. Donc, c'est bien la vérité. Il n'a qu'un petit il a atteint un degré de maturité où les choses sont. Donc, c'est soif à تعدي un صفر parce que l'Algérien حاجة صفر يتصحن يتصحن un صفر والسنة الجديدة إن شاء الله هذا السنين كذا عدل خاطر ولاش يبي تغني تلميذتي مدام نبيلة اسماعيل متر نبيلة اسماعيل تمستانسي تزوجو تلميذ تمقرات اوت معزز نعطيكم الصحة ثاني كنا ترى سيلزا ثمنا ثماس يوغر طيفرسيا وكيذا نغماس سيوغر تمر حفاسي سيكما الزوف لك زول سليم زولك ما يوغر تاس لا بالك ترى شو دينا تبونو جرانا كي لوبينيون parmi les points هضرنا في لا ريبريسيون ياكي ظلينا هضرنا في تمثيل تاكي ليبرتي كشي اون طون نغماس يعني مش كتسوى ان ارتيكل دي فانا كيك جرنان ان دايني ولا سو قلنا يعني تولى لا رياكسيون امدبر تموتنا المينستر لا كومونيكاسيون يعني ولاتكم كاستون ميزون كارد تمقرات ماشي كان في ليبرتي في غماس مره تموتنا كشي نون طون كيقرا قلنا ام كتورا الكومونيكا ماكي المينستر لا كومونيكاسيون سورتو مي كي دينا تبونا كيقال كنا اوني با دون اون فاز دو ريبريسيون لا الى كل شيء يعني ثلاث اللي بصاون يرقمن وينا هاني عداتي ليسا الى خلي تحسب صاوره كل قنا هذه الجزائر الديمقراطيه الحريه كل شيء لا يعني Je vais commencer par commenter les dires, certains dires d'Abdelmajid Tebboune. Je vais commencer par déjà j'étais le candidat des jeunes. Je fais partie de cette classe. C'est-à-dire la jeunesse algérienne. Je suis ravi de lui répondre que personnellement, je n'ai pas voté, je n'ai pas désigné, je n'ai pas dit que cette personne me parle à mon nom, la jeunesse algérienne. La jeunesse algérienne aspire et espère une liberté, une démocratie, d'ailleurs la démocratie, de la liberté, d'ailleurs la laïcité, d'ailleurs un beresilim كيقولها دايلي الشعب ريتان ايشان اوليس انجرو ما دلوها لا المسلمين ما في ميديا ظهر في لا ليبرتي ديكسبريسيون ما في ليبرتي démocratique. Déjà, premièrement, je ne comprends pas ces réactions. D'un côté, il critique, il avertit les médias français. D'un autre côté, il leur donne des exclusivités. D'une autre part, il continue à enfermer les médias algériens. Il y a مثلا سفيان مراكشي، يجي مثلا خالد يجينا بالحبس، يجي مثلا غريلوش، يجي مثلا سعيد بودود، يجي مثلا عبد الحي، ويجينا كنت لازم مثلا يجينا بالحبوس من الجزائر. انا اشتكي كوسطا خدمنا وقارون بين قارون الواقع تموت من الجزائر. هذا اشتكي سي اون كونتراديكسيون. لو بوبل الجيريان واش تقرر والجرارة لو بوبل الجيريان يزرع ويعلم باللي هو يدير دي كونتراديكسيون. يقارن اي نون ضرره لكن تينا دي سوسيور. Si j'étais empereur, je ne vais pas perdre mon temps à faire à dire ce que je devrais faire. ولكن راه يقار في كركاس، راه يتكمل يقار في كركاس، الجزائري يزرع يعلم، راه يتوالي، راه يتفري وكلا يدير المشتري.
الجوز الجزائري ويحبس على ما سميتو لي واجي خاطر هاد اللغه لا دير راه فين كاينه الى تموت من الجزائر سواء سوطن وسلوية عدان تموت من الجزائر سواء سوطن وسلوية عدان سواء سوطن الأول أكل مثلا أشحال يتلم اللي يحكم تلم يتسل تبدا يتسل إلى عنا في المرض النوني وكنا تخدم تمثال أفساكي غادي روح لنا ديني ما يجي أي دينا وصغير تسكر كاس الجوز الجزائري يزرع ويعلم Le peuple algérien est au courant. Le peuple algérien continue à sortir pour revendiquer cette liberté confisquée. Le peuple algérien ne va pas se retirer tant que ces têtes du pouvoir qui font partie de cette massacre, de ce massacre de cette Algérie, ما زالت تمن الجبريل، ما زالت تمن الحيتنسي، ما زالت تمن أولا سن ما زالت يلي وأولا سن إتينا لكن الجزائر لا أتيلي بالديروسكا، بالدير كلاليا، بالدير لا ديمقراطية، بالدير لا لايسيتي. ويجي وين غمسنا كي كلاني الحبوس، أثناء ديال الحبوس خاطر بنا نتيفت، خاطر خدم الواجب نسن، خاطر وشوش منارا، خاطر وغليتنا لك باش نسن غتيفت، خاطر وفيرنا راه يطيش صغار ولا غير راني غادي لا اون de liberté, du journal Liberté. D'ailleurs, je suis solidaire avec Sofiane, avec la totalité de leur journal et du même Tibet. La gestion catastrophique. Oui, c'est une gestion catastrophique en pleine crise sanitaire. Cette crise sanitaire, cette gestion catastrophique, et tu as une gestion catastrophique d'un pouvoir corrompu, d'une politique corrompue depuis des années maintenant. تموت من الجزائر يكون ستات تاويلات شحال السنين هذه تيلي ما تاجينا ادنى في الحل امشي راه نقابل الله كريزه كاين ديال انا ساكي يكون تموت من الجزائر تعاود سوا شارع قابل تيلا تاجينا الجوبه الجزائري مدة سفرين ماني تيلي حرب احضرونا تطيدي احضرونا بلين كونسيونس سيتويان بلين كونسيونس بوبولار هيا تما تميلا غير نغوم تبشو غردان الجوبه الجزائري ما يفاد ماني سيار تيل الحرب يفاد جار الحرب لا كريز سانيتير كاين لا بونديمي يفاد ديما تيار الحرب داغن لا كريز ايكونوميك الجوبه الجزائري يفاد ديما ماذا كاين في غير غادي يخدم ولا شي شرايط c'est une indifférence politique, c'est une gestion catastrophique politique depuis justement ايوا غرتاسم ماشي غرتاسم حي كان ولا قدنا ما تبوني لوبينيون هذا جنان فرنسا هضره ايفاد هضري الجزائريا ايفاد هضري روميا خاطر ولا كيبان لك طاس مش كاينين فوطان في اللي يلمزين فوطان في لا سوسيتي سيفيل كاين يساعد لاقي باش وديسالس القمع وديسالس افيك لا ريبريسيون وساد افيك تيلي وساد افيك لا ديمقراسي بالك طاسين جانوك تسمنا راه ولاقي يعني هضره ولاقي إنا تدي الجزائريا إنا تدي روميني قارنا جارنا ناقي نعم كثر داكشي. Non, mais je ne comprends pas. Est-ce qu'il est en train de se faire une image politique pour l'international? Le peuple algérien, الجدود الجزائري، المصريين الجزائريين، مثلا دي فرا، مثلا الكوفري ذاك مثالي، وبوطينا لا، المصريين تموت من الجزائر، أثناء هذا تصفغنا روبري، هو كان داونا الجزائر كيتللي، الجزائر كيتجودا، الجزائر كانت هذه ليبرتي، هسا كيما تولي لا ريبريسيون كونتينيو، هسا كي تولي مثلا المصريين كيتمنى الحبوس، جالس خالد دراغني، جالس سفيان مليكشي، جالس أشحال ديالي كذا ديال الحبوس، النظام كيما le pouvoir corrompu هذه، comment il ose dire que je suis le candidat de la jeunesse alors que la jeunesse est opprimée, la jeunesse تفرغ تكبر البحور، la jeunesse سعر شاربتش، la jeunesse سعيدة يخدم، la jeunesse تعيا، la jeunesse تندي فرانا مثالي، عرفت نتقار كل وين ماشي تقول وين يقارنا، ماشي تقول وين غير ضروري، تقول وين غير مساكرين، تقول وين إكلان qui faisait partie de la destruction de cette Algérie depuis des années. La jeunesse algérienne sont متعلقة بالصغار ذات. ماذا دير نتا؟ يبغى غادي يخدم une image politique à l'international, l'international aussi. الغران أكن la jeunesse algérienne أتسلم برا. À travers les manifestations du vendredi et du mardi, à travers les manifestations de nos frères et de l'indépendance من الفرانيين ديال الحد à travers les différents rassemblements à travers les différentes activités politiques زران أكل المزيين تموت من الجزائر فرنت يوجد المزيين تموت من الجزائر وتقنعنا لها وفوطينا لها وتكسنا لها وتسفتنا لها ويجي كلام يحكم ثورة ودي كلام يحكم ثورة ودي كلام يغلي ودي كلام تداولي ودي كلام يقرنا الحبوسة السالية ودي كلام يقرنا الحبوسة شحال هي ودي كلام الحبوسة كما قلنا 6 سنين السالية جوستومون ماشي يغرط عليه اش يخدموا كذا فوتورا
هذا خاطر حسين مانيس يقوى حسين مانيس كوم كوا الحراك بالك ايوار باش يوغا لا تبروفيت لا سيتياسيون باش يفرض الرئيس في معنا سناكين ما كيتقى نكرا الكونترير ثاني بانيكا يزاش خدام يوغا ديال الحراك دونك الحاجه تاع مشطوط كان يوغا ديت هذا المشطوط الا قد الرزق قبل ما ترز نتا يعني مكثر شي تمثيلتك نو تمثل من الحراك نوفي هذا هو مستفطرين زرانا كان لا ريفولوسيون مازالت تكمل زرانا كان سي لا كونسيونس يكتشال لي سيتويان كيشماري خمنت يوكنا تنحارب الطلاقين بمعنى اكن زران لكن الحركه كيما ديوان زران داغني لا جيستيون كاتاستروفيك دو لا بانديميا كي التاوين غير الهلاك دايرين تاع البوتنسيال تاع هذا الحركه ديوان لا ريفولوسيون ديوان اول كنزين ديوان تبدو هي كيما تنحليها تجود هذا تيبان حاليا اللي مارش بوليتيكا راه يخدم 4 ويسعى من دار تيخدم ولا حدا من دار تيخدم يفك راه غلطات راه تسيما ديال بحال البراني راه تسيما اللي شبح لنا اللي تغرقوا الجنات اشو الجنات الزران دا شوي دارون ديك مولت من الجزائر heureusement il y a les réseaux sociaux heureusement il y a des journalistes libres heureusement il y a des médias libres qui continuent et qui continueront à faire donner ou à donner l'image de cette Algérie de maintenant, à donner la réalité de ce qui se passe en Algérie de maintenant. أجلوبة دايرين مازالت يتوقنا يزرع يوالع ويعمل غير نشتاقين وتعمل غير لكن أجي الصغير يهضر شي اسم نسد. La révolution a droit à l'ouvrir. La revendication a été on n'a pas le droit de changer les revendications. Les revendications, on est neuf petites. C'est toutes les têtes de corruption, toutes les têtes qui ont assisté au massacre des Algériens et de l'Algérie entière depuis des années maintenant. Ils vont user, ils vont oser faire des choses pour empêcher ça, mais dans la volonté populaire, la volonté de la jeunesse, cette jeunesse-là qui pourra la liberté, qui aspire, qui espère et qui espère à une Algérie démocratique, مازالت الكبريت الدول الروبريت هذه على الصوفنسن والداروس كان الدول غريفه سنداق عريفه البوكسود عريفه الكل لاخر انا فرك حديت ولا مازالت تجربه من صوتليين زمرنا دعم ادخل من كلش هو كنا هذا اقيم المكان ماشي غلطنا يقيموا كودي تو غلا غورا كانوا كنا دان سيتيزي وزماس كمال جغلوا لي دا مغنا زساتي سي كمال ما حفاش يسكسول فلاك السلام عليكم ماس كمال جغلوا لي بيكزم الخاذ سي تيزي وزبالة كان نوالا غورس كما يغلط دو غالا غور كتمثل تاكي إما حفاساكي إكس لا إدي سال حكون سناكي نتا دي لانترفيو هذا لونتر تاكي خدمة كذي أوغلوبينيون يعني مشوار كي مازال يكمل هاد السلاحي ما غناش النظام يعني الما نتا البوتين سام كي دينا سي بور كالمي لي زيسبري نيك باش تغوا الأخوة باش تظن كون كوني اوني توفير ونحمل يعني الجزائر كو وقاد يغلطون هانو غنديرو فريد ان شاء الله مش كاد فرنسي الحبس هذا غنديرو فريد شي مكثوره لي زاكسيون ياكي ودافو يعني هضره زعما تقنع تكري الجزائريين زعما تدرز تم كيتسكل البلاك الحراك نعم مكثوره داكشي إمسلاين لو سوا ديزون بريزيدون ياكي وزماننا راه قنعان وكي تيتصفى نيا للجماعه خاطر كاين دماغ مثلا ولا مشيون il va prétendre une image il va prétendre qu'il est démocrate qu'il est pacifiste alors que مازال راه نتوالي يلا مزينا كتمنا الحبوس مازال راه نتوالي غير المزيان داخل الحبوس اي غير كشمل خاطر من تيرت خاطر من باين تخمم خاطر من بشوي دايري بغانا تكا خاطر من بشوي ضروري ديال الواقع اشي بيان اما شراتيني هاك نكون سي دي باسيفيست alors respect gouvernement en tête سميثاران اون تيت خاطر ماشي غيدير ديك بوبيل بلاد سميثاران اون تيت كواتيني مال ساكين مازال راه نتولي انا المزينه كشي من هذا الحبوس مشى راه تيهضر كومون بوتيل اوزي دو بارلي دو باسيفيزم alors que jusqu'à maintenant on trouve des dénonçants dans leur région alors que jusqu'à maintenant راه نتولي انا المزيان شو حبسن بغير ما خدم من كرا الساكين وزميرات نمن وزميرات الدنيا لكن اشتاقي بصح خاطر كاين اليوم مازال تتعاودها اكدوده تهرم يتوقنا
انا شي كارتو غادي نرمسير ولاش ونتمنى راه الجوز ينغاد ونتمنى راه باردون اغاكم ينغاد ونتمنى راه اغاكم يراد المدينه الحبس ونتمنى راه اغاكم يكسن الراونه المدينه كيما تيمنسن ونتمنى راه اغاكم كيغليدو دابو وسيا زيوان لي براتيك كيغليد لي براتيك وسيا زيوان لي ديسكور كيغليد لي ديسكور وسيا زيوان ولاش ذا شو نتمنى نعمل ولاش ذا انا من سوينا دي كنس بلاد ويا ديك الناتورا الساكا قلاغ نتوقع من ناد اكل انا ولكن ازيد تواكس اكني فغويلي اكني فغوناد اين فغوناد انا ولكن ما زيد تواكس بس انت بس اي غلطه اي ما غلطه يعني انت ترى هذا فواكي سويسيون انت استراتيجيه كيدنا فاش تسكل يعني انت ترى هذا فواكي تسكل بالك هذا الفرق وقال ما غناس يعني الخلاف ما دينا قال ما غناس يتكلف في القوينس يتكلف على ديفيرسيون شو خدمه كتقولنا المزينه قلنا ما غناس كيد ساعه الحباس فاش تسكل انت اكزاكتوم comme d'habitude, le pouvoir en place actuellement, elle est en train de temporiser. سمال الحو سمال هذه التفكير سواء شرا يتمبوريزي سواء شرا يتمانيت غير العضله ديال اون سوليسيون سواء شرا يرمو هذا كان اسفار اكيد يدور انه سي اون بونديمي انترناسيونال فطاني توشين دونيتي مره لو بوفوار الجيريان اللي كونتران de temporiser sous conséquence de pandémie. Attends, il y a top les comme atout et où qu'il a été temporiser sur la ville qui me semble qu'il y a il m'a laissé encore une autre fois. Le peuple algérien est conscient. Le peuple algérien n'est plus comme jadis. C'est-à-dire que le Algérie a allumé soit le Kadivaro. Ils ont les manœuvres machiavéliques qui étaient ou de Bouam Swatalin. Ils ont actionné le Bouyadim, arrête Tigan, Tiefenfari, Serouli Barit, arrête Tiema de Top. زيادة الوقت تلعب ديال كاركاس الليفر أساكيم لو بوبل الجيريان كيقا تعدي لا كريز ديال طانيدا لو بوفوار اللي طونطران دو de profiter de l'occasion, de profiter de la pandémie pour temporiser. Et où qu'il a avec Pensilami, c'est-à-dire la pandémie, avec Adil Al-Fakim, avec le Gadering, avec le Ghana de Parvara, avec le Ghana de Yémen, avec le Ghana qui me donne la revendication, et où qu'il a dit, il n'a pas à fuir. أسا كان مقراريس ديال أسا كان مقراريس أغرفت أسا كان مقراريس أسو حسب طب أيو غرطة ما دام نهضر كوني اشيمي ادي هضره كيغمسنا كان فرنسا كنا قبل سقسيونو فاكات سمكتات ما نعاود تسوالي كم هذا نفتح التليفونات وين فادي ساولن ادي في ثمغنين في تمثيل بوساكي اي غلطه لو كادو غالا العلاقه تاعي فرنسا الجزائر هضراني فرنسا باش تبوني زمالي تكلف ماكرون شحال هذا دينا يشكاد تاس ماكرون دي فرونس 24 يشكاد هنا فريداكي دا لانترتيانكي هضري بالك يتكلم فرنسا تعاون تمثال تاكي مكتوبش شي العلاقه الجزائر فرنسا تورا سورتو هنا رانا نعدي خصنا كاين الشهداء لنا نحن مربي تاكي ياكل بالك سي دونون عامي تنسرتين الشهداء يجوغن المولد من الجزائر ماشي الكلام المزيان يدخل مدينه فرنسا الدول العلاقه تجلن الجزائر فرنسا كما قلنا اوبارافون مثلا العلاقه تجي ونظر عندها اكستفايد الشعب الجزائري سياسي جو نو كومبرون با او لو بينيفيس بور لو بوبل الجيريان دو سي ريلاسيون الجيرو فرونسي انا نتوالى تمثلينا في العلاقات تمثلينا في الاتفاقيات تمثلينا عطاس التمثال ديال الجزائر فرنسا الجنود الجزائريين مع الجنود الجزائريين ولاش باش شفتوا هذا ديال الاتفاقيات هكذا ما الا شرا الاتفاقيات فرنسا يتبوي ما الا شرا بنود من ديال بحال بس الا شرا الفايده بنود من تيبوي نولوا سامي عدد mais pas un mois cette même personne a averti la chaîne France 24. Après, il y a une interview directe exclusive pour la même chaîne. داشر نفهم لكن غرانت الشوا اللي تلمس غرانت الشوا اللي تساوي بقاش واش الحكومه الا شو دينا جالس ولكن يسمى تمريت غيرين مازال تنزي برا
سواء في فرا ودوك انا راه مشى دوغانا المرتسل غير ولا وسن اون بلان كريز سانيتير ولا لو جورناليست qui a été averti, le journaliste d'une chaîne qui a été averti par le gouvernement algérien et par un vol spécial d'ailleurs. Je قلت ولا des étrangers, un journaliste, un confrère journaliste d'une chaîne qui a été averti par le pouvoir algérien et راحت غير الجزائر وكانت يمكن انترفيو وكانت مسلي مع تينا ماكرون ولا حبيب نغيو مثلا نغيو سخانه نشتاقي il faut faire une petite analyse نظرا كان الا شو دي غراني مساوات الا شو دي غراني جالسين في المشاوره جالسين واش دينا هو كيف هما لكن المشاوره هذه ذي الفايده فرنسا ماشي ذي الفايده الجزائر أساكي زمان تمسلين غا فرنسا ديال الفرنسا ديالك الناس لا تشري الفايده من المسلمين هاك الجزائري ولاش دا شو يبوي سموت من الجزائر ولاش دا شو تربيح انا كلام مازال غير نتابع سموت كي فرنسا مازال غير نتابع اما سو لو بلون بوليتيك اما سو لو بلون ايكونوميك اما مازال غير نتابع ونظر غنلمي اسمي كوي جارت جوال ولا روكتوت اسمي تموت من الجزائر توال انديبوندون اسمي تموت من الجزائر توال ليبر دو سي شوا ليبر دو سا جيستيون اسمي كوي جارت جوال نحكم الويدي لاقا اسمي معهد انا عامل الفرون في الثلاجه والوالي غنمسك لاقا سكت ديكسان الساكيم ونزمير نظم كذا ولاش العلاقات ولاش الاتفاقيات ولاش ريان ديتو اكزو الجزائري ولاش شويه ربيع ما الا كان الفايده كي الدنيا فرنسا مي تيبوي اي فايت توجور كوم تنميتك ماس يوغر طيب رسين ذا نغمة سيد ذات ما ثاني مثلا قراتك مع جزين ويعطيك الصحة يمكن هذا وكرا لا يسون كرا بوغادي سواناكا نوني انا شارك استمغني نسن في مسات بوساقية في داسي أحمد العاصمة زير ثمانة أحمد معنا مثلا كيدنا أحمد نو هذا داغر محمد سيبو مرداس ليزي سير محمد ليزي سير لا أشوف لك أجمع الكلام شوية والله الحمد لله أجمع يكون وين أكلت مكة شو اللي تجي أي نعم كشو أدنى الطرفين دينا كتبون دي جانان لوبينيون ساقي هضرد أدنى الطرفين دينا تبون دي الجانان لوبينيون كي قال نكوني زيرنا غاتسان دي لهنا نكوني اون في با لا ريبريسيون نكوني تحاد ريزيرفان بومدان يا خويا يا دوغول عليه كي ناس دوغول هنا انا عندك كلاس استقلاليه هنا اكتل اكما اكتل كم الاولي كما كاينات دوغول بك الاستقلاليه غير اديت هنا تنقراوي نعم صح ويا العيب كذاب كنت سلام العيسى بطرح الناس ولكن نورمال ماشي معليش اخويا محمد سمحي صوتك يقدم يعني قلت لك لكن لاق الحال بالك ان شاء الله السير تكتنا ناضي تفاضل بالك دي صوتك خير ساعه تراك مثلا ما كمل جغلو اذا ما غناز سيتي زوزو كما كمل جغلي ما عرفاش كتزوف لك الزولاك مسالي مع سلامينك السلام عليكم مع عزيزي نعطيك الصحة يميت الله ساكوديا سي كمال أنا ذوك كذي كيف تمثل تاكين مع نتبون لونتر تاكي خامك دي لوبينيون تاكي تيك 6 سنوات اون اون سيمان ان بو بلوس يهضر فرونس 24 يغال لوبينيون هضرا تبوني فا دي سفان اود مش فحاني فرنسا لي جوروبيان لي زونترتيان كي ثاني الجزائريين اش دينا كتشي بون بسم الله الرحمن الرحيم على كل حال نوالا دوبوي جويي على في دو لانديبوندونس نوالا تبوني عداد دي فرونس 24 باين بالك نكون يتي الجزائري من ناس امش على في لانديبوندونس c'est-à-dire ذكرى الاستقلال هي عدا دي فرونس 24 كو اللي تنوي الفاره سلواي تكزوزا غادي يعدي دي فرونس 24 واندا نكون الا قال احتفل في لانديبوندونس لا واندا كا بون ناد باللي كي الا قرا تيس ناس ثاني رنا عدا تاكين لوبينيون
نكون دينيني مرة نظام كو الجيري إلا نكوني سوق ذو الجزائري لقى نحاس لانديبوندونس نا إلا قاس نحاس دي سياسنا دي اقتصادنا كيني اوطون كالجيريان إلا قرر حساغ باللي فرنسا مازال ثلاث بيي مازال تسنت لي زوردر سكغورس مازال نتاف راهي حكمنا الساعه فودنا الساعه فوز لا جيستيون الحكم نتمرسيو وين غنشتكي وتنقبل لها وإلا قرا ديالي بون كني اون اكسبت اون ريلاسيون ايكونوميك اون ريلاسيون افيك فرنسا ناخذ الجناس مره بور لو ديفلوبمون الجزائر مي باش كان فرنسا تسعو الفايده تكغور الجزائر ادنيني العهد كي عدى الى قرن قبل دوبوي 62 اي افون فرنسا مازال لا الطفر ديال الجزائر مازال مارشي ناس تكماندي تنكيسي هو مازال الطاس لي زاكور يتوخذ من وقبل اكذ الجزائر مازال تابليكي اكثر بين عدان نكون دنيني باللي كون قبل راه كذو الجزائري قبل راه باش فرنسا مازال تعود تبعيه غرس ناض تحكم ديكنا تسيطر في لا بوليتيك الجزائر نا في ليكونومي ناس الا نكوني نشعلوا لو كوراج دونك بيبل الجيريان نكوني انفتح في العالم يور كلي ماشي حاشا فرنسا قلان دي الدوني تاكي لا في لازي لا في الامريك لا نطاس تمورا وندغ الى قان نفتح يكون اقتصاديا الى قرا غنسعو كان لا رولاسيون بريسك 100% جوستومون مس كمال جاغلو لي الكرا قارن بظن الماكينين كوم بالك تبونيمي ولا يسعر شراي تمرتنا بالك يتشكل فرنسا باش تعاون دي تمثال تاكي سورتو ما الى لا كونستيتيسيون رزات لاند دو لي زيليكسيون هضره ازمه ديال الامر يعني هذا فون تمرتنا تشكل فودا فرنسا باش تعاون دي تمثال تاكي ديال الوقت نداد يخش شويه شرعيه تمرتنا المسالم لا نقر على كل حال وكذا يوكي الجزائريين الشرعيات دياويس قدوذا الجزائري وزميرات داوت توين نظام ما الا هذه قدر ما الا يسعى اولا الشعبيس هذه حوز الشرعيه غير الشعبينس ما الا لي بي النظام الا كنفغ في التبعيه كيف واندا غندوموندي فرنسا نا غروس نا امريكان التدعميس باش كان هذه يقيم كرسي نكون دنيني باللي ما يبغى يقيم كرسي الا قد يعديت الشرعيه من الشعب اكذوذ نترك ديك الشرعيه ماشي فرنسا ماشي الطليان ماشي الروس خطر يغار ما الا مازال نقيم سياسه نزيك نا سياسه بعض المره تحويسن دائما الشرعيه سي ليكستيريور الشرعيه نصح للشرعيه الانتيريور الشرعيه من الشعب الكذوذ نتشارك ديك الشرعيه ماشي فرنسا نا ان اوتر بيي كنديرني مره نظام الى قد نغالر الشرعيه للشعب خطر طاس لي زيليكسيون رزات بالك هذا مازال العقليه اللي مازال سياسه تظفر طاس فرنسا كنا دنيني باللي الشرعيه للشعب ماشي الشرعيه لفرنسا. هاد اللغه هو ما تبون جارنا كي لابينيون يهضر فعلا انا اما حبساكي اما حبس معنا سنه ثمرتنا انك اين خدمه كيسر حديك على كل حال هناك كملها وسنه قاعد يلحون السلحاي معنا النظام في اطار كيدنا في اطار التهدئه انت شايف هذه السوالف هذه صفاي معنا سناكي باش هذيك كارميليزي سبري باش كني قلي السلاغ شو دينا الحراك وفريد كيبوان كيني دا فريد يبغى الحراك اشو دنا الشيني مسالين كدنا يوم باول كان نغال نتحسب باللي لا ديسيزيون دي بريزيدون تغال بالمزياغي الى ليبرتي دي جون الوغ كو اشتكي ولا قرا كنا دميني اي غار غنات نكي اي غار واذا كي قلان ديال الحباس اي غار لان ديال الحباس اي غار بوركوا اهمي السجون وكيف السؤال مزوارو ومن بعد نتراجعوا المزيه فلان باش كنا دفغن ما الا نسعى الصح نسعى العداله يصحان ما الا نسعى لا جوستيس يصحان ادنيني باللي لا جوستيس الا قاسم تفك الحق نسن امكي لاق الحال حريه الراي كفليت الشيء كفليت الدستور الدستور قديم ديك ثلاثه كاين الحريه الور يفولي ديري سي جون لا بقوه القانون بقوه العداله بلا المزيه بويضنين ما الا شغل التريح كوتا كوت يتفانغ في المعتقلين كيبدا شاكين الشعب الجزائري والتعبير راه في الحقيقه ادنيني باللي في لو مومون او جامي دوبوي فيفري 2019
الشعب الجزائري يفاق السلميه ويضرر الدوله مستوى حضاري مقار يسبق ندي لعالم مره نزرا شو قدران دي فرنسا نزرا شو قدران دي امريكان الجنود الجزائري لا في مستوى عالي جدا من السلميه. الوغ وي ذاك قلان هذيك شملنا الحد لوبينيون الراي نسن الفكره المخالفه الدوله دنيني ظلم وكي ظلم وعدوان وذاك قلان الحد كل نهار الساعه داين بعدنا في الراونسن بعدنا في مولانسن ادنيني وكيل الظلم يفو ليبري تو الموند بقوه القانون وهي حريه التعبير جوستومون تاكي قضيه حريه التعبير والى كي علاقه تبقى القانون كي لاق الحال ولا شو قدر انه سناكي ليبرتي يخمد انا ارتيكل كريتيك ولا كم كوا اللي حلال الكورونا كاع يخمد خسار تصل خصاصيك نادي لي زوبيتو خما نعديونا ان ارتيكل دابري اين ولا قلنا اسكني فادان كومون اعتمدتني فادان كومونيكي الميساج لا كومونيكاسيون يطلق صح الجانا ناكي الا موناسي انك يخالف القانون اشو يعني اشو رايك تمثل تاكي ان ارتيكل جاناني شوف ديون كومونيكي المينيستر كي مقران جوست بور ريبوندر على الارتيكل هذا اللي كيف سليم الصحافه اون جينيرال وين يخدمون اون ديكلاراسيون على قضيه لي سور ديال ما الا يسعد معلومات يصح ما الا يبغى ديني غاشو قلان وكيف كشم حريه الصحافه باش كنا دنينين لا سيتوياسيون سواء الكورونا فيروس اللي قلان توركا نكون دنيني بالليك اين يضرون دي تمورت يذان مي حريه الصحافه تبقى مكفوله اين ما الا صحيفه يكي تناد اين الا وتفي غير في الحريه ينس وتفي غير في القوانين يقلنا في الصحافه العموميه. جوستومون هذا القمه توجور دي تمثيل تاكين تيل اللي طاسين ولا تورنسلا كرا يدي قبلنا كدي فيديو ديال الفيسبوك فين يخص اني ضرنا كدي لي زوبيتو كرا ديك سنساو نزن دي غلامان كرا بونتنا الحباس تورا مام بور نصاوض يعني مانسيه كرا ما غناس كرا بوكين الجزائريين مش كدوانين الفاطور تورا دو قادن اتصاوض الفاطلاكي الفيسبوك نعلم دبرنا خاطر تورا وين خدمنا فيديو حتى انا يمكن سوا سو ناس دي غلامان سوا مام بوينتنا الحباس اش عندنا هذه تمثيل تاكي وقيت استفنا كل فيديو كدينا مثالين لا سيتوياسيون اللي ان بو ديفيسيل اللي نضرون دي تمور بارابور الكورونا فيروس تو البون دي زران شتاكي ماشي باين بنادم يزمر هذه فرق نكوني غاشا دنيني لاق الدوله الوزاره المعنيه تقول شتاكي لاق ديني لا فيريتي اون دوا دير لا فيريتي اشو قلان خاطر يغار لي موين النار معروفين ماشي ذا العيب ما الا كذوذ قرغه سلواي تكذوذا نغلاف نتزمات الديني بالليك نسعى الخصاص نسعى كاكيغ الى قال معوان الى قال كاكيغ اون دوا دير لي فيريتي ما الى قال انا ندوموندي اذا كان عيونا دي باسكو ذاك تمثلت الارواح الجزائريين ومن بعد نكوني ما الى يوني شوف هذه فيديونا كذا وكيد الشعب داين يتوالي دي تمورتيس نادي لا كوميون نادي الولايات الوغ كو سميت الدوله الى قد تحمل مسؤوليه لا سيتياسيون كاين لا كاكيا الى هذه الى قد لي استراتيجي تري كلير بور باش كنا نحارب الوباء اكيد داين قلان داين لا سيتياسيون تاغرافي لي موين الى قد نيني باللي خصنا مليح مي لقات لي شفافيه كوشتاكي ماشي باش كان غادي يسخلع الشعب ما غاشي لا الشعب لا يتعاشي كل يوم يزرا شو قلان ذي كومكانيس لا كومونينيس نادي تدرتيس يزرا غاشو قلان ما يقولش حتى المعلم اين نفر لي شيفر نغونفلي ننقص الوغ كو اون دو فير فاس ا سو بروبليم اون دو فير فاس او فيروتاكي ستيفت سلي موين نتاع ويلا ان ادنيني غايني قلان ما ونتراجعوا غير الشعب ما يضحد اشوف لي ضرون ديال لي زوبيتو شنو يعني اون طون كي عقلك دي درات ثم اللي شوف لاكي ماشي تيدس كدم في الجزائريين وقت قال لك موت 7 موت 10 مثلا مزمير غالا دينير مي نكوني خاطر يغار ونسعير لا رياليتي زمير دار تي زيرو نكوني كل مزان في 20 زرا قال يموت فلان مي او نيفو ناسيونال زمير دار تص لي زوبيتو لي كومون زينك وعرا باش كنا تمنوض باللي ما ب7 8 3 ربي ماذا بينا وريتي لي حد
ما الا موت 10 ديني 10 موت 50 لا دنيني 50 سي فري. وإلا ادنيني لا رياليتي لا الملف كي كوم تو الموند. فرنسا امريكان ما تناد باللي ديرنييرمون نانت 65000 اي دوفان في الفيروس نانت 65000 وريني فيها العقل ورمي نظن دي لا فيريتي. ترى بيان صحيح تنميتي كما كمال جاغلول اذا معنا الساتيت سي تيزي يعطيك الصحه اجمع عزيزنا هذا الدكتوره يسول يتمثل نادي سوالين. محمد سيد جلفه. محمد. وعليكم السلام ورحمه الله. يا خويا هذه الكورونا راهي في العالم الدور. ما راهيش في الجزائر. صحيح. ماشي تبون جابها معاه. صحيح. هذا مرض راه بارتو. بصح خويا محمد. محمد. نعم. المشكل مش في هذا، المشكل كي يشوفوا الناس هكا مرميين في الارض ما تلقاهمش انا في اوروبا ما تلقاهمش في البلدان واحد اخرين يعني. وماشي كي واحد يصرع هكا الناس طايحه في الارض والمسؤول يقول لك حنا توفا بيان ما كاش خصائص عندنا كل شيء عندنا التاويلات يعني. هذا هو المشكل ربما اللي انا فاهمك شنو تقول. تفضل. مي سي با تبون كي ريسبونسابل لي ريسبونسابل سي كوزان اي كوزين اللي راهم في الحراش هما اللي كانوا يخموا على السبيطارات وعلى صوالح باش يبنوهم. اي بصح المشكل خويا محمد كي تسمع الرئيس تاعنا يقول لك حنا عندنا افضل منظومه صحيه في افريقيا. الرئيس تاع الان عندنا افيك لو بو كونا اوني لي ميور. اي بصح شكون دارها المنظومه هذه درك؟ هي العصابه اللي دارها بوتفليقه. شكون دارها؟ شكون دار المنظومه هذه؟ شكون دارها؟ هذه كوزان اي كوزين كي سو تروف على الحراش. هما اللي داروا هذه السينما هذه. اوكي. قالوا عاطينها الخيانه باش يبنوا السبيطارات ويبنوا الحوايج اللي لاباس قاعدوا يخرجوا الدراهم بالخارج. خلاص طري بيان. شكرا خويا محمد يعطيك الصحه على هذه المداخله تنميرتك. انو النظام محمد سيتي زيوز. الو محمد. الزوله سليم. ازوف لك اكما. الزوله لنا في الله ونطاق من الاورس. تنمير. وقال لك يا سليم جامع يديني تسنوني 62 غونزانت امشي البغاوي يديني شوي قال لك لا غلط شو راه ما تقارن ما تكومبارين قال ماشي تقارن امريكان الكندا هنا فيش ميسا توالي راه شحال يقموزن شري موين سنس كلش ما تكومباري الجزائر توالي نكوني ولاش ماضي شورا نكون نتوالى حسابك كي لا نتوالي نكون غادي تبان شغل اللي كذب شورا نكون الا قارا اسلينا سندر كذب ولاش الكوفيد داكي وينات بنادم الا قال بصح الا قال يحذر مانيش ني دبر لي ريجي طايا كي الا تساكن كاكي يمكن يشبع ربي شي دي مونسونج ويتيش انا سي ديفن جامع ثنيا من والبا الشعب يذكر ثقه يدش وزافويا كم سباطليا هذا هو التركي فما خويا سليم فهماك. دونك يمكن شوف دينا فات كاع ميساج يتبون ميساج ما قبلوا الناس ساتي رحمه ربي مسيو لو بريزيدون سي تافيكان كولور كشما طري صافو سي تافيكان كولور كشما طري صافو si quelques phrases d'un condamné et pencheront peut-être la soif de certains individus opprimés. Je m'adresse à vous avec une langue empruntée pour vous dire simplement et clairement que l'État n'a jamais été la patrie. طب لا ما اسمح لي ما حتى كي نزرات ميساوز معاك جات الدين هذا كله خاطر لقد جا الوقت ويضع تنميتك مع عزيزنا يعطيك الصحه اسوا صدق ما تيزيوزو ساق ما تنحسن حسن. انا مسلم اسف لك اكما خرج ما السلام عليكم. وعليكم السلام ورحمه الله. من وين تمت زيزوا تنميرت الور سوران كاينين السيستم كي سوران ماشي ذاك سويدوه ماشي ذا الريسبونسابل تفضل تربو سنه شوفي غير الناس تفهموا ريسبونسابل الناس البروبليم مثلا لي جو بوتو تسوق تقدر تصفيطها اموضينا يتسوق الفرميني غيتسوق الطبيب غيتسوق الكوميرسو غيتسوق اختي خدامنا مازال نخلي سناره رو مويكو خدمنا لا انا في التاكسين دان ويو على راه يفرقويا الحصن تلمون ديال البلاش لقى شوكولا تسونير كل يوم ترى كنسمو كل يتر مالك وكاين كخان
وكي كحسن تيرغو كي كبوت خوسام هو كنت بالضبط يعني الحمد لله يا ربي ونفطر في الليل ولا شو الوطن في الليل مي اش تخدم غير كل يوم صدروا شغل عامه صدروا صوري فين شي خدمت وغال لي جورني السواعات وغال ناس السمانات لي جورني وغال داغني لي موا وغال السمانات إذا حسوفي يوصل ماشي زوسين كاع بصرين صرا الوغ نكتوج المانيلي الا في البوليتيك الا فورنات ولي مساله لا تسدو صار يا محمد رسول الله أمرنا ذلك ربي أمر حلشون ديما هاد الموقع وبدي لقد أمس بالتفوس كفوس تدنس في الدس فما حتى راك كاينين وريفا سنة لا تسدو وريفا سنة لا تلحو فارق شادة هكا سالمة جماعة هكا هو تامير ديك حسن نعطيك صاك معززن حسن سي تيزي وزو برد تاكرا بوهي البساش كاطا سيت ما تناديش مسا ينفقونا الحمد لله نساقو كودي مسا نبيل اسماعيل تنا مس تمغنا زي السرتيت وتمستانت لا دوكو دي سيتي زوزو مسا كمال جغلولي ذا مغناس ساسيت الى نكو دي سيتي زوزو سمي رابو تسوارا مسا يوغر طيبر سين ذا نغمس سيت زاير ثمن اخذ ايت مثلا قدر تاكرا بوهي البسا ونفكر ان شاء الله الوقت هكي أردينا ودينا كملنا ربي والسلام عليكم.